اسلام عليڪم دوستو مان هن وقت سچل ڳوٺ جي خاتون پاڪستان اسڪول ۾ موجود آهيان جتي سنڌ جي مختلف شهرن ۾ ٻوڏ آيل اهي ٻوڏ متاثرين ماڻهو اسڪول ۾ رهائش پذير آهن جيڪي هن وقت ڪي ٻاهر موجود آهن جنهن ۾ ڪجهه دوائون وغيره ورهائجن پيون ڪٿي ڪجهه راشن وغيره ورهائجي پيو ۽ هي اسڪول ۾ اندر ڪجهه ماڻهو موجود آهن ليڊيز جيڪا آهي اها اندر ڪلاسن ۾ موجود آهي ۽ مناسب ناهي ته ليڊيز کي رڪارڊ ڪيو وڃي اهو سٺو عمل به ناهي پر هن وقت هي جيڪي ڪجهه ٻوڏ متاثرين هتي موجود آهن هنن سان به ڳالهه ٻولهه ڪنداسين ته هنن کي هتي ڪهڙي سهولت آهي ۽ ڪنهن جي طرفان اها سهولت آهي سو هنن سان ٿوري ڳالهه ٻولهه مان ڪندس ادا اسلام عليڪم وعليڪم السلام چاچا سائين ها سائين تان اصل ڪٿان جا آهيو بابا اسان وارهه تعلقي جا جوڻاڻين جو ڳوٺ آ وارهه تعلقي جا آهيو وارهه ۾ مڪمل رستا ٻوڏ هر سڄو شيء تباهه آ تباهه آ ها توهان کي اتي ڇا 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 آهي پنهنجو پنهنجي گهر ۾ جيڪو تباهه ٿيو آ پنهنجا گهر ۾ اسان جون بلڊنگيون هيون مال متاع هيا اسان پنهنجي اوڏي تي خوش هياسين ڳوٺ پر هاڻي اتي ته ڦري ڪري ٻنيون ٻارا هر شيء ڦٽي ڪري آيا هي خوش جيڪي مڇي ماني وارا ماڻهو آهن ناظرين هي ڪو عام اهڙا ماڻهو نه آهن مڇي ماني وارا ماڻهو جن جو سڀ ڪجهه الهه تلهه تباهه ٿي ويو آهي ۽ اهي هن وقت هتي پروٽيڪشن انهن کي مليو آهي مختلف هي صرف هڪڙي اسڪول هي هڪڙو اسڪول آهي پر هتي مختلف ٻيا به اسڪول آهن جن ۾ خبر پئي آهي ته ڪافي چئن اسڪولن ۾ ٻوڏ متاثرين سچل ڳوٺ ۾ رهائش پذير آهن هتي توهان کي ڪهڙي ڪهڙي سهولت آهي چاچا؟ اسان کي الله هر شيء ڏيندو هن فرحان خان کي هتي هتي اسان کي هر شيء سهولت ملي وئي آهي. هتي توهان کي سهولت ڏني اٿن؟ ها سهولت ڏني هتي ڪنهن جي طرفان توهان کي سهولت اسان کي فرحان خان جي طرف کان جيڪو هن جي مهرباني فرحان سومرو عرفان عالماڻي بيشڪ جي جي عرفان عالماڻي هي ڪرايو آهي بلڪل ڀاء عرفان عالماڻي ۽ فرحان سومرو ٻنهي جي طرفان فرحان سومرو ٻنهي طرفان مختلف ماڻهو گورنمينٽ جي طرفان ڪوئي ماڻهو آيو آهي نه گورنمينٽ جي طرفان ڪوئي به نه آيو آهي گورنمينٽ جي طرفان ڪوئي به نه آيو آهي. هي ئي ماڻهو آهي جيڪو اسان کي گهڙي گهڙي پڇي ٿو ته بابا ڇا تڪليف آهي ڪيئن ڳالهه آهي. هتي توهان ٽوٽل گهڻا ماڻهو آهيو هن وقت هن اسڪول ۾؟ هن هن اسڪول ۾ اڃا اسان جا گاڏيون اچن ٿيون ڦاٿيون بيٺيون هون هاڻي جيڪي آهن سي ڄام شوري جا لک پهتا. گهڻا ماڻهو آهن هتي؟ سر هتي سئو سوا کن ٿي وينداسين هتي حال في الحال. سئو سوا کن ماڻهو هن اسڪول ۾ آهيو؟ جي جي جي. فيمليز ٻارن عورتن سميت؟ ها عورتن سميت ٿي وينداسين انشاء الله. اڇا ۽ ان کان علاوه توهان سائين ڪٿان جا آهيو؟ سر اسلام عليڪم اسان سر نوشهروفيروز جا آهيون ۽ نوشهروفيروز کان اڳيان ڪنڊيارو آهي ڪنڊياري کان پوء لاکا روڊ اسان ڳوٺ قاسم وگهي جا آهيون هتي جيڪو آهي سو ٻوڏ آئي آهي تقريبن هتي اسان جا پندرهن سو گهر ڪري ويا آهن ۽ هتي جيڪي هن مهل هن مهل موجود ماڻهو پهتل آهن ست سو ماڻهو ٿي ويندا تقريبن اڃا ٻيا پوئتي ڦاٿل آهن نه سائين ڪجهه رستن ۾ آهن ڪجهه فقيرا ڳوٺ ۾ آهن ۽ ست سو ماڻهو هن اسڪول ۾ موجود آهي جيڪي ڪجهه پويان اسڪول ۾ آهن ۽ جيڪي ڪجهه هيڏو اڳيان اسڪول آهي اتي آهن ۽ ان ڪري هاڻي اسان هتي هن مهل پهتا آهيون پوئتي جڳهه ڪا به ڪانهي اسان جي مٿان ڪا ڇت نه آهي هينئر جيڪو آهي سو بي سهارا آهيون هتي اسان جو الله سائين اسان کي سڀ ڪجهه ڏنو پنهنجي ٻچڙن ۾ خوش هوندا هئاسين گهر ۾ هتي آيا آهيون اسان جي لاء هڪڙو هي ڪراچي پنهنجو صوبو آهي پر اسان هتي هن مهل اسان اجنبي آهيون ڪو جيڪو آهي سو اسان کي في الحال هن مهل تائين جيڪو آهي سو ڪا اهڙي سهولت ٻي ڪانهي ڪا بس ٿوري گهڻي دوا ملي ٿي ۽ ٿورو گهڻو راشن ملي ٿو کائڻ جي لاء جنهن ۾. ڪجهه ناظرين ڊوبني والي ڪو تنڪي ڪا سهارا هي بهت هي ايترا ڊنل ماڻهو جن کي هتي ٿورو گهڻو پروٽيڪشن مليو آهي ته ساهه هنن پٽيو آهي هنن محسوس ڪيو آهي ائين ئي هي هڪ صرف اسڪول آهي مان ته مان ڇا پر اهو هر انسان چوندو ته خاص ڪري جيڪي به اسان جا سرڪاري ادارا آهن جيڪڏهن ڊي سي آفيس به ڏيڻي پئي ماڻهن کي ته ڊي سي آفيس به ڏئي ڇڏيو جيڪڏهن اسسٽنٽ ڪمشنر آفيس ڏئي ڇڏي ڏيڻي پوي ته اها به ڏئي ڇڏڻ گهرجي جيڪي به ريسٽ هائوسز آهن سرڪاري اهي هنن کي ڏيڻ گهرجن جيڪي سرڪاري هوٽل آهن اهي هنن کي ڏيڻ گهرجن ڇو ته هن وقت جيڪو ڊزاسٽر آيو آهي جيڪو ماڻهن ۾ جيڪا پريشاني آهي يا جيڪا ماڻهن ۾ تڪليف آهي الائي ڪيترا ماڻهو فوت ٿي ويا آهن الائي ڪيترن جا ماڻهو ڦاسي پيا آهن اڃا انهن سان ڪافي ماڻهن سان رابطو نٿو ٿي سگهي ڊسڪنيڪٽ لڳا پيا آهن سو ان کان علاوه توهان اميد حڪومت مان چاچا ڪهڙي اميد ٿا رکو ته ڇا چوندو حڪومت ۾ اسان کي اميد ئي ڪانهي نه ملندو ئي اسان کي توهان کي حڪومت ۾ صفا اميد نه اميد نه آهي ڏيندا ئي ڪونه ته ڪهڙيون اميدون ڪيون سائين توهان ڪٿان جا آهيو بابا هي به اسان جو آهي اهو وارن جا اسان توهان وارا جا ها ها توهان ڇا ڪندا هئو اتي؟ اتي اسان ڊکاڻو ڪم ڪندا هئاسين. ڊکاڻو ڪم ڪندا هيو. مطلب توهان هي محنت ڪش ماڻهو آهن سڀ توهان سڀ ڪنهن نه ڪنهن ڪرت سان وابسته آهيو ڪو نه ڪو ڪم ڪندا آهيو. سائين اسان جا جيڪي آهن پورو جيڪو گهر جو اناج بناج جو هيو مال متاع هيو اهو پاڻي ۾ جيڪو آهي نه ٻڏي ويو آهي صرف هتي اسان سر بچائي پهتا آهيون بس اسان آيا آهيون الله جي سهاري هتي ۽ اسان جي حڪومت کي اها اپيل آهي ته اچي اسان جي حال تي رحم ڪن ۽ اسان جي مدد ڪن. توهان سائين؟ جي مان خيرپور ضلعي ضلعي تعلقو ٺري ميرواهه جو آهيان. سر اتي به اهي ئي ڪنڊيشن لڳو پيو آهي سيلاب ايترو معنيٰ ڪي پاڻي اچي ويو آهي برسات جو به سيلاب جو به انهي کان پوء اسان جا گهر پر ڊهي پٽ ٿي ويا آهن اتو ٿيندي ٿيندي اسان پنڌ پيدل نڪتا آهيون راتن جا رات اسان رستن ۾ گذاريندي وڃي اچي هتي پڳا آهيون ۽ ڀائو جي انهن جي مهرباني آهي جي thank you مهرباني آهي مولا نوازيس انهي اسان سان مدد ڪيو آهي تعاون ڪيو آهي ۽ هتي اسان کي ٻچن کي اسان جن کي اسڪول ۾ جاء وٺرائي ڏنو اٿئون ۽ اڳتي به هلي ڪري اسان کي اهو ئي اسان کي اميد آهي رليف اسان کي ملي ڪو ڇا اسان کي ملي جيڪو ٻچن کي اسان سک سهولت ڏئي. ڪافي ماڻهو اڃا به اتان نڪري چڪا آهن جيڪي هن وقت ڪراچي ۾ آباد ٿيندا مان خاص ڪري جيڪي ڪراچي جي آس پاس جا جيڪي دوست ڀائر آهيو جيڪي توهان پنهنجو پاڻ کي سمجهو ٿا ته توهان هن مصيبت ۾ ماڻهن جو ساٿ ڏئي سگهو ٿا هڪڙو سٺو رول پلي ڪري سگهو ٿا ته ضرور هي اسڪول جو نالو مون توهان کي ٻڌايو ته خاتون پاڪستان شايد اهو ئي نالو آهي جي سر سچل ڳوٺ ۾ هي اسڪول آهي ۽ ان سان گڏو گڏ جيڪي ٻيا ٽي اسڪول آهن اهي انهن جا نالا ڇا آهن جن جن ۾ گرلس گرامر اسڪول آهي گرلس گرامر اسڪول ۾ ماڻهو رهيل آهن ۽ ٻيو بوائز سيڪنڊري اسڪول آهي boys secondary D B Advani school آهي ڪهڙو D B Advani D B Advani Advani school هي چار اسڪول آهن چئن اسڪولن ۾ جيڪڏهن توهان سمجهو ٿا ته توهان هنن جي هيلپ ڪري سگهو ٿا هي ڪافي ڊنل آهن هي ڪافي پريشان آهن ته هنن جي مدد ڪيو ناظرين.